السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، ومعكم عبد الخالق بن حومين في درس جديد في فورماسيون سبرينغ ميكرو سيرفيس. اليوم ان شاء الله غادي نحاولوا نشوفوا واحد الاركتيكتور اللي هي اوبسوليت. هي واحد الاركتيكتور ديباسي اونتر بارونتيز. هي مازال كنخدموا بها، ولكن في لي غون بروجي صراحة ما بقيتش كنشوفها بزاف. هي كتسمى اركتيكتور مونوليتيك، وحنايا لي تكنيسيان او بيان بون لي بروفيل تكنيك كنسميوها اركتيكتور مونو. اشنا هي ديجا الاركتيكتور مونو؟ اركتيكتور مونو هي واحد الاركتيكتور اللي كيكون كلشي كوندونسي فيها في اون سول ابليكاسيون، يعني كنديروا واحد لابليكاسيون اللي كيكونوا فيها كاع لي سيرفيس لي انترفاس غرافيك اي تو. Si on prend comme exemple واحد l'application ديال واحد المغازان par exemple، كنشوفوا هنايا عندنا النافيغاتور اللي هو par exemple l'interface client. يعني هنايا كنعتبروا واحد الكليون. Apache par exemple هو لو سيرفور دو ديبلويمون. وهنايا كيكون عندنا واحد الوار هو ويب ارشيف. اش يكون في هذا الويب ارشيف؟ باعتبار انها واحد لابليكاسيون ويب كيكونوا عندنا لي انترفاس يوتيليزاتور. لي انترفاس يوتيليزاتور هو لو فرونت. لو فرونت ça veut dire quoi؟ ça veut dire هي ديك الواجهه اللي كتبان لو كليون. ça veut dire le client en fait ou bien l'utilisateur غاي انتراجي ديريكتومون فيا هاد لي انترفاس يوتيليزاتور اللي كنسميوهم بالفرونت. وهنايا كيكونوا عندنا دي ريغل ميتيي، ça veut dire des services. هنا كنشوفوا des services pour gérer les comptes, services pour gérer les inventaires et gestion des livraisons. هنا ce sont en fait des services différents. مفهوم؟ donc عندنا un service, le deuxième service, le troisième service. Et le service en fait les trois ils sont pas forcément liés. كنقول ils sont pas forcément liés. وكيكون عندنا le conteneur web Tomcat. هنا كتكون دي انتراكسيون افيك لا باز دو دوني، يعني هاد لابليكاسيون ديالي كدير دي انتراكسيون افيك لا باز دو دوني. هنايا غادي ندوي على لي افونتاج اي لي انكونفينيون ديال هاد l'architecture. Premièrement, كاع لي سيرفيس en fait sont déployés dans le même serveur. يعني ما كنحتاجش دي كومونيكاسيون ريزو، يعني كنقول غنكومونيكي مع ان اوتر سيرفور par exemple باش récupérer certaines informations, par exemple comme les informations des utilisateurs, les informations des commandes, les informations des comptes, les informations par exemple sur les livraisons, etc. donc ما كنحتاجش انا les communications réseau باش نجيري باش récupérer certaines informations. Deuxième des choses هي انه ما كنحتاجش par exemple le temps ديال l'interaction qui compte vraiment rapide, parce que كيف ما قلت لكم انه ما كايناش دي كومونيكاسيون ريزو، ومن ما كايناش دي كومونيكاسيون ريزو يعني ça veut dire انه كاين واحد لو طون غانيي. هذاك لو طون ديال تونفوي لا روكيت et tu attends la réponse ما كاينش. دونك هنايا غانينا في لا رابيديتي ديال لابليكاسيون. et le troisième des choses هو لو طون ديال ديبوغاج et qui compte plus ou moins en fait plus rapide. بالنسبه لي inconvénients déjà كاينه لا lisibilité. ملي كنشوف انه كاع لي informations en fait ou bien كاع لي services كاينين في une seule application، يعني pour lire le code كيحتاج en fait واحد l'effort. deuxième des choses هو la maintenance ديال l'application. يعني باش كدير la maintenance ça veut dire انك gérer les évolutions en fait. هاد l'architecture difficile à gérer les évolutions parce qu'en fait tout est lié dans la même application. Et troisième des choses هو effectivement le couplage fort. Ça veut dire كتلقى واحد l'application qui condense tout et à un certain moment en fait كتلقى des liaisons اللي كتخلي déjà la maintenance difficile. جيسبر انكم تكونوا فهمتوا هاد لي بروبليماتيك اللي خلاونا ندوزو لاركتيكتور ميكرو سيرفيس اللي غادي نشوفوها اون ديتاي في الكور الجاي. ولكن غير باش نقول لكم اشنا هي اركتيكتور ميكرو سيرفيس، ça veut dire انه هاد لي سيرفيس كل سيرفيس غيكون في اون ابليكاسيون ابار. دونك نتمنى انكم سويفيتو هاد لا فيديو حتى الاخر. الا كانوا عندكم دي كيسيون
ما تنساوش كنجاوب على لي كيسيون في لي كومونتير، ما تنساوش انكم ديروا واحد ابوني واحد جيم، وما تنسوناش بالدعاء. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.